أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تازي لم تل لم كريز بالله تلا هذه تلاهي وازبربا تازبساتس واتس بازيريا بي وتس بي تاتو زبرميم تم وتس بي تم ميم زينون من علي زبنون أن فابش فو أن فو سينزير سي أن فو سي حزير ميم هيم أنفسهم كاذبكا ميم زما كاما سازبسا كاما سا لامزيلي كاما سالي جيم زبنون جن نون زبنا جنة تاتو زير ميم تيم جناتم بازبي رازبر بارب بيرب وازبروا بيربوا تاتو زير تين بيربواتين الزبرا سو زبر لفسا آسا بازبر با أصابا ها زبر لف ها أصابها وازبر با بازر بي وابي لم توبشلن وابلن فازبر فا ألف كري زبر فآ تا زبر تاتت فآتت البشو قابشكو